تصویر تیݙے ایں چہرے دی میݙے دل وچ جا کر ڳئی ہے۔ توقیر بھائی، تصویر تیݙے ایں چہرے دی میݙے دل وچ جا کر ڳئی ہے۔ تیکوں شام سویرے ݙیکھݨ دی اے عادت ہݨ بݨ ڳئی ہے۔ توں ݙس پوندیں دل خوش تھیندے، تیݙے حسن دی رونق پئی ہے۔ غریب دا چن آباد رہیں، تیݙی آس تے نبھدی پئی ہے۔ واہ، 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 واہ۔ اے بھائی جان توقیر سݨویسن ہک ݙوہڑا۔ او آکھے جیڑھا چندر کوں آہدے کوجھا ہئیں، اوندا یار پتے کیا شے ہوسی۔ واہ۔ جیندے پیر پھلیں توں سوہݨے ہن، رخسار پتے کیا شے ہوسی۔ واہ واہ۔ جیندے پیر پھلیں توں سوہݨے ہن، رخسار پتے کیا شے ہوسی۔ جیندی مسک بنا نئیں پھل کھلدے۔ واہ واہ۔ مسکار پتے کیا شے ہوسی۔ واہ۔ جیندیاں جھݨکاں شاکر چس ݙیندن، اوندا پیار پتے کیا شے ہوسی۔ واہ واہ واہ، بہت اچھے، بہت اچھے۔ ہاں، اساں چند لجپال ہیں لیے دے، جیویں دل آکھی ازما گھن۔ اساں چند لجپال ہیں لیے دے، جیویں دل آکھی ازما گھن۔ اساں لا کے توڑ نبھیندے ہیں، ساݙے ڳل وچ ٻاہیں پا گھن۔ اساں تیݙے ہیں، بس تیݙے رہسوں، بھانویں قسم قرآن چوا گھن۔ جے لوڑ ہووی سر سمری دا، چا خنجر تیار لا گھن۔ واہ واہ، واہ واہ۔ واہ سمری بھائی، جݙاں اچھل بھکائے تئیں نظریں توں، میݙی پیت دا کیا، میݙی پت دا کیا۔ واہ۔ جݙاں اچھل بھکائے تئیں نظریں توں، میݙی پیت دا کیا، میݙی پت دا کیا، سب گھاٹے وادھے میں ڄاݨاں، تیکوں ہݨ دا کیا، تیکوں وت دا کیا۔ واہ۔ توں جانی اپݨے ست ماڑ ہنڈا، میݙی سر دا کیا، میݙی چھت دا کیا۔ توں واصف خنجر مار کھڑا، تیکوں ڳل نال کیا، تیکوں رت نال کیا۔ واہ واہ، اور میݙے نال کراڑ کریندا پئیں، کل سوچ گھنیں پچھتا بھاسیں۔ واہ واہ۔ توقیر بھائی، میݙے نال کراڑ کریندا پئیں، کل سوچ گھنیں پچھتا بھاسیں۔ نہ کوئی سنگتی تیکوں ڳل لیسی، جا جا توں جھڑکاں کھا بھاسیں۔ میݙیاں یاداں تیکوں ایں آسن، ہتھ روز دعا دو چا بھاسیں۔ او تیکوں سمری سوچاں ول پوسن، جݙاں لاش میݙی تے آ بھاسیں۔ واہ، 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 واہ۔ او آہدے مجذوب جݙاں وجدان اچ آئے، من مست قلندر چھوڑی ڳئے۔ واہ۔ اساں مسیں در تے پہنچے ہیں، سکھ سیت سکندر چھوڑی ڳئے۔ واہ۔ ہا نال بھنوالیاں ساکدے ہوئے، واہ۔ ساہ ساہ دے اندر چھوڑی ڳئے۔ واہ۔ جݙاں واصف ساکوں تس ویڑھے، منہ تار سمندر چھوڑی ڳئے۔ ہک فقط سڄݨ تیݙے ݙیکھݨ لو، کر منزل روز طویل آنداں۔ واہ واہ، واہ واہ۔ ہک فقط سڄݨ تیݙے ݙیکھݨ لو، کر منزل روز طویل آنداں۔ کل مونجھ دے حال سݨیساں، اڄ ایہا سوچ کے میں تفصیل آنداں۔ آہا۔ جیڑھا حکم کریندے خان میݙا، اوندے حکم دی کر تعمیل آنداں۔ او توڑے سمری پیر نی ساتھ ݙیندے، پر آپ تیݙو گھیل آنداں۔ ساکوں پار دی سک برباد کیتے، اروار اڄاڑ کے آئے ہیں۔ سمری بھائی۔ واہ واہ۔ در در توں چن بے در تھی کے، تیݙا در ہا تاڑ کے آئے ہیں۔ واہ۔ ساکوں پچھلے رستے نہ ݙکھلا، اساں پچھے جندرے چاڑ کے آئے ہیں۔ ساݙی واصف واپسی ممکن نہیں، اساں ٻیڑیاں ساڑ کے آئے ہیں۔ واہ واہ، واہ بھئی واہ۔ نہ جھݨکاں ݙے نہ کاسا چھک، بس اڄ یا کل اساں ویسوں پئے۔ واہ واہ۔ نہ جھݨکاں ݙے نہ کاسا چھک، بس اڄ یا کل اساں ویسوں پئے۔ دیدار دی خس خیرات چا ݙے، نسے منگدے جھل اساں ویسوں پئے۔ پٹ پکھیاں فجری لݙ ویسوں، او نسے شیش محل اساں ویسوں پئے۔ ہک رات دی سمری مہلت ݙے، نہ ولسوں ول اساں ویسوں پئے۔ واہ واہ، او کہ تیݙا شوق جو ہے توں پورا کر، تیکوں ساݙا تھیندے جو نقصان تھیندے۔ واہ واہ۔ تیݙیاں ڳالھیں سݨ کے بے دردا اڄ واقعی دل حیران تھیندے۔ واہ۔ تیں سوچے نکھڑیا مر ویسی۔ واہ۔ تیکوں شائق غلط گمان تھیندے، اے پک کے اپݨے ݙکھ ݙیندن، بندہ مردا نہیں، ارمان تھیندے۔ واہ۔ ہک قطعہ سماعت فرمائیسو توقیر بھائی، ݙکھ ݙیوݨ دی کسرت کر ڳئے۔ آہا۔ ݙکھ ݙیوݨ دی کسرت کر ڳئے، پوری اپݨی حسرت کر ڳئے۔ سمری اتنا پیار نس کیتا، جتنی میں توں نفرت کر ڳئے۔ واہ، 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 واہ۔ اوں آکھے وقت ولدے تے ڈھلدے رہندن۔ واہ۔ ݙیوے بجھدے تے ٻلدے رہندن۔ واہ۔ اے دنیا دی زندہ مثال ہے پئی توقیر، سینے تے نانگ وی پلدے رہندن۔ واہ جناب، اے ہک غزل میں مختصر شاکر صاحب دی پڑھساں، اور اے میں اپݨے ہک دوست قائم گرمانی دے نام کریساں۔ کرن دیکھتے ہی فدا ہو گئے، شاکر شجاع آبادی دی غزل ہے جناب۔ واہ واہ، کیا ہو۔ کرن دیکھتے ہی فدا ہو گئے ہیں، چھپے چاند کے آشنا ہو گئے ہیں۔ کرن دیکھتے ہی فدا ہو گئے ہیں، چھپے چاند کے آشنا ہو گئے ہیں۔ طبیبوں سے پوچھا مرض کیا ہے تو بولے ذرا عشق میں مبتلا ہو گئے ہیں۔ واہ واہ۔ زمانے سے جیسے تعلق نہیں تھا، زمانے سے ایسے جدا ہو گئے ہیں۔ ہمیں ابتدا انتہا سے ملی ہے، خدائیوں میں وہ خدا ہو گئے ہیں۔ انہیں اب ہماری ضرورت ہے، شاکر وفا کرتے کرتے وفا ہو گئے۔ واہ واہ، واہ واہ۔